کراچی ءَ زائرین خدمت کمیٹی ءِ نیمگ ءَ بین المذاہب ہم آہنگی ءُ امام موسی کاظم ءِ چک امام علی رضا ءِ گوار بی بی ماہم سندھ ءَ موجودیں درگہ ءَ کانفرنس برجم دارگ بوتگ۔ مراگش ءَ سندھ ءِ ضلع ڈیرہ اللہ یار ءَ موجود بی بی ماہم ءِ درگہ ءِ سرا کتگیں پٹ ءُ پول پیش کتگ۔ مراگش ءَ تران کنان ءَ مقررین ءَ گوشتگ، شواہد ءَ چہ ثابت بوتگ کہ امام موسی کاظم علیہ السلام ءِ مستریں چک بی بی ماہم ءِ درگاہ ٹنڈو اللہ یار ءَ موجود انت۔ کوئٹہ ءَ ہور گواری ءَ پد شہر ءِ گیشتریں دمگانی ٹرانسفارمر خراب انت، چریشی ءِ سبب ءَ گوستگیں بازیں روچ ءَ لین نیست۔ دومی نیمگ ءَ گیس ءِ لوڈ شیڈنگ ءَ مہلوک ہم تکانسر کتگ۔ مہلوک ءِ گوشگ انت سارتی ءِ زور گیش بوتگ، بلے لین ءُ گیس دوئیں بیگواہ انت۔ کشمیر ءِ جہمنند ڈاکٹر شہباز نذیر احمد کھوسہ ءِ عدم بازیابی ءِ ہلاپ آئی ءِ کہول ءِ مردماں انڈس ہائی وے بلاک کتگ ءُ زہرشانی درشان کتگ۔ انڈس ہائی وے ءِ سرا نندانک ءِ سبب ءَ مزن دگ ءِ سرا ٹریفک معطل۔ برطانوی جریدہ فائنینشل ٹائمز ءِ ردا آرمی چیف ءُ چیف آف ڈیفنس فورسز فیلڈ مارشل سید عاصم منیر ءَ بدلی بیوکیں عالمی نظام ءَ موثر اسٹریٹجک رہشون ءِ وڑا خدمات سر انجام داتگ، کثیر جہتی خارجہ پالیسی ءِ ماہرے۔ دیمپانی وزیر خواجہ آصف ءَ گوشتگ، برطانوی جریدہ فائنینشل ٹائمز ءَ ڈپلومیسی ءُ بھارت ءَ گوں جنگ ءَ سوبمندی ءِ کریڈٹ فیلڈ مارشل عاصم منیر ءَ داتگ۔ آئی ءَ اے ہم گوشتگ، فیلڈ مارشل ءَ پاکستان ءِ دوست ملک ءَ گوں سیادی گہتر جوڑ کن انت۔ باغ شہر ءَ گیس ءِ بے جاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ ءُ پریشر ءِ کمی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ چک سہب ءِ سرا ابید ناشتہ ءَ اسکول ءَ رواں۔ مہلوک ءِ گوشگ انت گیس نیست، مارا بل ہمک ماہ دیگ کپیت۔ مہلوک ءَ لوٹ کرتگ گیس ءِ تنگی ہلاس کنگ بہ بیت۔ سارتی موسم ءَ ہشکیں میوہ ءِ کارمرز گیش بوتگ، ہمے وڑا فیصل آباد ءَ ہشکیں میوہ ءِ دکان ءَ مہلوک ءِ رش گیش بوتگ، بلے گران نہادی ءِ سبب ءَ کم آمدنی والا مردم ہشکیں میوہ گپت نہ کناں۔ سندھ ءِ تہی کارانی وزیر ضیاء لنجار ءَ گوشتگ، آئی جی سندھ غلام نبی میمن یک جوانیں جاہ ءَ روگ ءَ انت۔ آئی ءَ وتی خدمات جوانیں وڑا داتگاں۔ پریس کانفرنس ءَ تران کنان ءَ ضیاء لنجار ءَ گوشتگ، آوار جتگیں 14 مسافر بازیاب کنائینگ بیتگاں۔ پی ٹی I ءِ چیئرمین بیرسٹر گوہر ءَ گوشتگ، مذاکرات ءِ بابت ءَ علیمہ خان ءِ موقف درستانی دیم ءَ انت۔ من اے بابت ءَ گیشیں گپ نہ کناں۔ اگاں محمود خان اچکزئی ءِ گورا مینڈیٹ ہست انت، آ مذاکرات کت کنت۔ لاڑکانہ ءَ گیس سلنڈر تراک ءَ ٹپی بیوکیں یک زالبولے بیران، آئی ءِ چک بیران۔ بیوکیں مردمانی کچ پنچ ءَ سر بیتگ۔ پولیس ءِ ردا تراک 16 دسمبر ءَ حیدری تھانہ ءِ حد ءُ بند لہر کالونی ءِ لوگ ءَ بوتگ۔ ویل ءَ چہ 19 مردم ٹپی بیتگ۔ افغانستان ءِ سیکیورٹی جاورحال ءِ سرا کرکٹر راشد خان ءَ دلگرانی درشان کتگ۔ افغان کرکٹ ٹیم ءِ کپتان راشد خان ءَ گوشتگ کہ ایمنی نگیگی جاورانی سبب ءَ دگانی سرا تر ءُ تاب کت نہ کنیں۔ اگاں جاہ ءَ رویں، بلٹ پروف گاڑی کارمرز کنیں۔ نصیر آباد ءَ ریلوے اسٹیشن موتال ءِ نزیک ریلوے ٹریک ءِ سرا تراک بیتگ، چرشی سبب ءَ ٹریک ءَ کساس 3 فٹ ءِ بار ءَ تاوان بوتگ۔ تراک ءَ پد پشاور ءَ چہ کوئٹہ ءَ روکیں جعفر ایکسپریس ءَ ڈیرہ مراد جمالی اسٹیشن ءِ سرا دارگ بیتگ، دانکہ ویل ءَ چہ رکھگ بہ بیت۔ کوئٹہ گرینڈ الائنس ءِ زیر اہتمام وتی لوٹانی حق ءَ یک مزنیں زہرشانی روانک کشگ بوتگ۔ روانک ءِ بندات کوئٹہ ریلوے اسٹیشن ءَ چہ بوتگ۔ زہرشانی ءَ جتائیں سرکاری محکمہ ءَ چہ سیادی داروکیں ملازمین ءَ مزنیں کچ ءَ شرکت کتگ۔ کوئٹہ ڈسٹرکٹ مانیٹرنگ آفیسر ءَ باضابطہ اخلاق ءِ ہلاپ ورزی ءِ سرا کاروائی کنان ءَ شہر ءِ جتائیں دمگاں ممنوعہ تشہیری مواد ہٹینتگ۔ الیکشن کمیشن ءِ مانیٹرنگ ٹیم شہر ءَ متحرک اَنت تانکہ ضابطہ اخلاق ءِ سرا مکمل عمل درآمد یقینی جوڑ کنگ بہ بیت۔ قلعہ عبداللہ ءِ قبائلی رہشوناں کوئٹہ پریس کلب ءَ اشتاپی پریس کانفرنس کنان ءَ ضلع ءِ ڈیمز ءِ خستہ حالی ءُ زرعی جیڑہ ءِ سرا تشویش درشان کتگ۔ کلیم اللہ، محمد عمران، ملک رفیق ءُ ایدگہ رہشوناں گوشتگ، ضلع ءِ امن ءُ امان ءِ جاورحال تشویشناک گوشگ بوگ ءَ اِنت۔ بلوچستان ہائی کورٹ ءَ کوئٹہ ءِ بلدیاتی گچین کاریانی بابت ءَ جم داتگیں درخواست ءِ سرا کیس گوشدارگ یک روچے واستہ معطل کتگ۔ درخواست گزار گلاں موقف اختیار کتگ کہ بلدیاتی گچین کاری ہستیں جاورانی تہا پلگار بوت نہ کنت، پمیشکا گچین کاریانی عمل دارگ بہ بیت۔ سر، یہ بچے سے 20 کروڑ روپے کا پہلے تاوان اس کی ماں سے مانگا گیا۔ یہ بچہ یتیم بچہ ہے، اس کی ماں جو ہے نا بیوہ ایک عورت ہے اور ان کے کوئی کمانے والا نہیں ہے، نہ اس کے۔ آخر کیا بات ہے کہ اے وی سی سی اے والے جو ہیں وہ اس کی ماں کو کہتے ہیں کہ بھائی ہم اپنی فورس کچے میں نہیں اتار سکتے، آپ بارگننگ کریں اور بارگننگ کے بعد آپ جا کے ان کو وہاں پیمنٹ کریں۔ سر، لوگوں کے پاس جا جا کے بھیک مانگ رہی ہے کہ مجھے پیسے دو، میرے بچے کو چھڑاؤ۔ کراچی ءِ دمگ بہار کالونی لیاری ءِ 16 سالیں ورنا محمد یومان ءِ آوار جنگ ءِ معاملہ ءَ 2 ماہ گوزگ ءَ پد گیش ءُ گیوار نہ بوگ ءِ سرا سندھ اسمبلی ءَ معاملہ چست کنگ بیتگ۔ پی ٹی I ءِ سندھ اسمبلی ءِ باسک سجاد علی سومرو ءَ گوشتگ، چورئیں ورنا ءِ مات ءُ پت ءَ چہ 2 کروڑ کلدار ءِ تاوان لوٹ کنگ بیگ ءَ اِنت۔ سجاد سومرو ءَ لوٹ کتگ ورنا محمد یومان بازیاب کنگ بہ بیت۔ جیکب آباد تحصیل گڑھی کھیرو ءَ گیش بوتگیں بے ایمنی ءُ بھتہ خوری ءِ ہلاپ شہری اتحاد ءِ نیمگ ءَ دربندیں ہڑتال کنگ بیتگ، چرشی ءِ سبب ءَ بیپاری بنجل سرجم ءَ بند اَنت۔ زہرشانی کنوکاں نندانک ہم جتگ۔ وزیر I T Shaza فاطمہ خواجہ ءَ گوشتگ، زوت پاکستان ءَ 5G متعارف کنگ بیت، انٹرنیٹ ءِ اسپیڈ گوں رسائی ہم گیش کنگ بیت۔ بنجاہی وزیر شزا فاطمہ ءَ گوشتگ، سپیکٹرم ایڈوائزری کمیٹی ءِ سفارشات زوت کابینہ ءَ بریں۔ نوشکی ءَ سئے براتانی کوش ءِ ہلاپ کہول ءِ مردماں زہرشانی درشان کتگ۔ زہرشانی ہما کہ سیمی روچے کہ برجاہ اِنت، آئی ءِ سبب پاک ایران RCD شاہراہ گوستگیں 18 کلاک ءَ سرجم ءَ بند اِنت۔ کہول ءِ مردم ترندیں سارتی ءَ ابید میتانی ہمراہ شاہراہ ءِ سرا نندانک جتگ۔ کرک ءِ دمگ گراری دامی بانڈہ ءَ ناشرکار ءَ پولیس موبائل ءِ سرا ارش کتگ۔ ارش ءَ پنچ کارندہ بیران۔ پولیس ءِ ردا تیرگواری ءَ پولیس موبائل ءَ آس لگتگ۔ DPO کرک ءِ گوشگ اِنت کہ ویل ءَ پد پولیس ءِ مزنیں کچے دمگ ءَ سر بیتگ۔ بلوچستان ہائی کورٹ ءَ کوئٹہ ٹریفک ءُ ٹرانسپورٹ نظام ءِ بابت ءَ آئینی درخواست گوش داشتگ۔ آمید گس ءَ آگاہ کنگ بیتگ، ردیں لوکل بسانی ہلاپ کاروائی کنگ بیت۔ 64 بس گرگ بیتگ اَنت، آہانی روٹ پرمٹ منسوخی ءِ واستہ دیم دیگ بیتگ اَنت۔ ٹریفک ءَ منظور بوتگیں فنڈ 188.7 ملین کلدار شنگ نہ کنگ ءِ سرا آمید گس برانز گپتگ ءُ سیکرٹری ہزانگ ءَ ذاتی پیشی ءِ وارننگ داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، PTI ءُ آئی ءِ اتحادی مروچاں مذاکرات ءِ گپ کنگ ءَ اَنت، اگاں سنجیدہ اَنت سرکار ہم گپ تران ءِ واستہ تیار اِنت۔ درقانونی لوٹ ءُ بلیک میلنگ ءِ بنا ڈائیلاگ بیت نہ کنت، ایوکا جائزیں لوٹ منگ باں۔ پنجاب ءِ کچ ءَ چہ تتکگیں ڈونگ سندھ ءِ کچ ءَ پناہ زرتگ۔ ڈونگانی ہلاپ گھوٹکی ءِ دمگ ءَ سندھ رینجرز ءُ پولیس ءَ ہواریں آپریشن بندات کتگ۔ پولیس ءِ ردا آپریشن ءِ نیام ءَ ڈونگانی بنجل تباہ کنگ بیتگ۔ دمگ ءَ ڈرون ہم کارمرز کنگ بیتگ۔